بسم الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Islaamaa irraa isiniif. ولا عدوان إلا على الظالمين، وصل اللهم وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. بسم الله الرحمن الرحيم. أخواني في الله، سنن أبي داود كيس جر بإذن الله تبارك وتعالى. كتاب سنن كيس جر بإذن الله تبارك وتعالى. قال المصنف رحمه الله: باب فرض الوضوء. باب فرض الوضوء، وضوء واجب ما إذا كيس باب الوضوء والوضوء. الوضوء يوجد أنيني واوين الوضوء ضم قدنيتي، الوضوء يوضا من مامي الوضوء أجرني وفتح قدن لچو معنى ندنجي. قاف الوضوء أجتين بشان اتفدني، فعلي اتفدني. قاف الوضوء أجتين بشان اتفدني. كتابني دوبا إذا باب الاستنجاء والتخلي عن النجاسة الرابع وضوء اتسين دوبا مقصد من مقاصد الصلاة. وضوء دوبا أخواننا مفاتيح الصلاة أكما حديث الرد أرجين. تناجة ورّي قرين كتابة ويتأيقلن باب الوضوء آنيقلن، ورّي قرين باب الطهارة آنيقلن، ورّي قرين باب الوحي آنيقلن، ورّي قرين باب الإيمان آنيقلن. ولي قلت دوبا علوم شريعة مقاصدها في وسائل قدما. وضوء دوبا وسائل، لكن وسائلها تهو إن وسائلته من بعد توحيد الله من أوجب الواجبات صلاة وسيلة. وسيلة جتوا وأن تكون رجل. قال الإمام رحمه الله: حدثنا مسلم بن إبراهيم، مسلم بن إبراهيم بن القاسم أبو معاوية كثير التدليس، هدو تدليس قد ثقة من رجال الجماعة. قال حدثنا شعبة بن حجاج أبي بسطام الأتكي عن قتادة بن سدوس ابن طعام السدوسي عن أبي المليح. أبي المليح وعن جرانين أخواننا أسامة بن عمير الهدلي ثقة من رجال الجماعة. عن أبيها قبا إسارة عن النبي صلى الله عليه وسلم قال أبان صحابي قال وانجد لا يقبل الله ربين انجد فوت عز ربين جباته وجل قلته صدقة صدقة ربين من غلول خيانة ربين صدقة نمني وخيانة صدقة ربين انجد. ولا صلاة بغير طهر، ولا صلاة لا يقبل اتراك في جملة واو نقضي. ولا صلاة صلاة لربي لا يقبل بغير طهر طهارة ملك. حبيب لدوب أخواننا أكم أرجتا لا يقبل الله ربي انفوض انجد نمرا كيبل نمرا جالس عز جبات ربيني وجل قلته صدقة صدقانا من صدقة من غلول غلول الرا صدقة. الغلول وانجدنين أخذ الغنيمة قبل القسم وصون قادمين درت ورينا من غنيمة رافقة وانجدنين غلول. ومن غل يأتي ومن يغلل كل دوب أخواننا كتاب الجهاد نوضفا من أكبر الكبائر راتك. إذن صدقة من غلول خيانة نمي صدقة ربي نمر أنفوت. ولا صلاة صلاة لي بغير طهر طهارة ملت صلاة لربي نمر أنفوت. حديث كما روايات صحيح أخرجه النسائي في كتاب الطهارة باب فرض الوضوء وكتاب الزكاة وتأمل لدي بسباب صدقة من غلول. ابن ماجه في كتاب الطهارة باب لا يقبل الله الصلاة بغير طهر. حافظ ابن حجر الله في الفتح الباري التبي إسلام حديثا دوب صحيح غلولا جتشو اللين وري ولتقبني غني مرة وصون قودمين درفلة. حديث إمام سيغرسي دوب كما روايات نديبني أكس كما فقه كدرايات نديبني وان سيغرسي. أولا إن الله طيب لا يقبل إلا طيبا. غلولا في خيانة را صدقانا من كران وري كراي سلا شريان تيني سين صدقت ربي نجالت. ولا صلاة اللي بغير طهر ربين فوت. حديثني وان سيغرسي سدوبة بابا أما جرت واني في ديب ولا صلاة بغير طهر. أكا وضوني تهي أصل شرط من شروط الصلاة، أما اللي من أهم شروط الصلاة وضوء. أما اللي نمني صلاة يو أصوم بيكين كصلاة تاتي إن ديبس، يو أصو وضوء قمني بيكو صلاة تاتي إن كفريتني. أكما أصو وضوء قبو بيكو لفو ما كأي صلاة، لأنه صلاة بلا وضوء أجر اللين قبضو نمني صلاة اللين دليسين. قال إمام أبي داود حدثنا أحمد بن حنبل الشيباني الإمام، حدثنا عبد الرزاق الصنعاني صاحب المصنف معروف، أخبرنا معمر بن راشد الأزدي من طلبة الزهري والمشهور الرطب، عن حمام بن منبه ثقة من رجال الجماعة، عن أبي هريرة عبد الرحمن بن صخر الصحابي الجليل قال وأنجل أبي هريرة قال رسول الله صلى الله عليه وسلم رسول رب أحدكم بكريف صلاة حسن. أما صلاة أحدكم بكريف صلاة مجلاسا لا يقبل الله ربي إن جدوا الرامود صلاة أحدكم تبقوك صلاة إسا إذا حدث يؤذون الرابد حتى يتوضأ هذا أدوته. حديثني دراوان سيغرسيسي أصلا صلاة نموضوع مليسين، أما نما دران أدوة قبسه يؤذون جلابد حقا أدوته أدوة صلاة أدوة بسوت صلاة ربي نرامفود صلاة نساسني الرامفودم. حديثني جمع روايات متفق عليه بخاري مسلم توديس، بخاري في كتاب الوضوء توديس باب لا تقبل الصلاة بغير وضوء، مسلم الله كتاب الطهارة توديس باب ما جاء الطهارة للصلاة من طريق عبد الرزاق ورلة شكر مسلم توديس. حديث إمام عبد الرزاق اللي مصنفة اللي حديث توديس. حديثني ولما قال دوب حديث درات تقو كما معناتي لا يقبل الله ربي إن جدوا الرامفود سيادل أما سلامي وأن ندفوتاو سلامي صحيحة تاتي أجرين تبمون منا، أما ولما قالت متمان صلاة تنجل لا يقبل الله ربي إن جدوا الرامفود صلاة أحدكم فكوك صلاة إسا ربي ينفود إذا حدث يؤذون الرابد حدثان سيادل وحدث صغيرة في كبير الإنسان مبطلات الوضوء ما اتفقا حتى يتوضأ هذا أدوتك. حبيبني أكواجة متفق عليه. وضوني ولي قلان دوب أخواننا حديثتان تترينا خاصية أمة كناتي وأمنا سندران لأدوتاترا أمنا سندران لأدوتاترا، لكن مالت أمة كنام خاصي إن شاء الله. حديث غرة المحجلين تترين بإذن الله تبارك وتعالى. قال إمام أبي داود حدثنا عثمان بن أبي شيبة أخو محمد بن أبي شيبة ثقة من رجال الستة. حدثنا وكيع بن جراح الرؤاسي أبو سفيان ثقة من رجال الكوفة، عن سفيان يو وكيع نرجس يوم وكيع أرجت سفيان اتهانو سفيان الثوري سفيان بن عيينة الراهما قدس وكيع دروا القنمني مكة تقابس لا وكيع نجيسوف كان نمني الراباس سيادلو سفيان بن عيينة حاتموا أمو سفيان بن عيينة الراهما قدس عن وكيع عن سفيان بن عيينة سفيان بن سعيد الثوري عن ابن عقيل وان جدنين محمد بن عبد الله بن عقيل صدوق يخطئ ورجل ضعيف قدن عن محمد الحنفية محمد حنفية وان جدنين محمد بن علي بن أبي طالب هذا التركسني سياقنه. Idan nama yeroo garii haadhatti oolchisan falaa baasa bihi amma haadhatti hirkifamee si haa galu. Hanafiyyatu haadha isaatiin jechaa turan. Li'annahu min banii Haniif warra lola gaafasii irraa qaban irraa tokko torban warra fuqahaa sabaa haawwan isaanii warra san irraa tokko. Saalim ibn Abdullaahi irraa tokko. عن محمد الحنفية عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم مفاتيح الصلاة الطهور وتحريمها التكبير وتحليلها التسليم. مفاتيح الصلاة صلاة فران التنبنة الطهور وضوء وتحريمها والنها سوا في كلامنا مرة قل التكبير الله أكبر جدت وتحليلها والنس حلال صلاة دبي فاسوا حلال نما قل التسليم والسلام عليكم جدت. حديثك ندوب ولي جلان اخواننا كما سنداتي. حديث كن صحيح. حديث كن إمام الترمذي وديس حديث كان سننت كتاب الطهارة وديس باب ما جاء أن مفاتيح الصلاة الطهور. إيقسي وان جدين قال أبو عيسى هذا الحديث أصح شيء في هذا الباب وأحسنه. باب كان الرت حديث أبو كإبن جاريت جدين. ابن ماجه في كتاب الطهارة وديس باب مفاتيح الصلاة الطهور. الإمام الدارمي في كتاب الطهارة وديس باب مفاتيح الصلاة الطهور. مجلى تقف الرتي إبا تقف دي دمي السدي أما إبا تقف دي دمي السجل. حديثني ولما قلان دوب صحيح. جمع في ديتي حديث أحكام نساء كمال بلغت. أولا وان جدين رسولي مفاتيح الصلاة الطهور. فران صلاة اتين بنة طهارة. فران صلاة اتين بنة طهارة جدين رسول عليه الصلاة والسلام. إذن صلاة طهارة ملينا ما صلاة كرام فودم صلاة جدورات بربانيتر. طهارة دوب أخواننا كل ما نسي كل طهارة ويتجدن. ولما غلطت مرتنو مفاتيح الصلاة وتحريمها تحريم الصلاة نما صلاة الرجل كلام إساء والندوم التكبير الله التكبير الله أكبر جتو نمني صلاة أفضابته إقامة صفر دابت حقا ويت الله أكبر جتو ويتيو دبتيو هاسي وندوم دنجو إلهك الله أكبر جتو akka gaarii ilaalaa duuba lafzi Allahu akbar jedhuun salaata seenanii isit dhoog. Wanni achi duratti qara'an yoo namni usallii farda salaati jedhe kulliinuu salaata irraa tokkoon salaanni awwala wanni ittiin seenan Allahu akbar lafzii san duuba jijjiiranii lafzii biraatitti Allahu aziim Allahu a'zam jedhanii akkasi seenuun hin danda'amu hin danda'amu. جميع علماء الإسلام إن دوغني أبي حنيفة وان جدين لفظي برا بكسن كاون دندام بك الله أكبر إنسان الله عظيم يوجد الله جليل يوجد إن دندام جرانيني من أشهر البدع أبو حنيفة رأوديسني ذاتك لأنه در رسول وان جدين التحريم والتكبير فعلين اللي رسول الله أكبر جدتوت إني وان جدين وذكر اسم ربه فصلى أسلمت وذكر اسم ربه فصلى سنت عموما مقام فدن دواني الله أكبر جتشون دنداني بدعة حنفية معروف بدعة الحنفية رأكم لي بيدم تراتك لم يثبت عن النبي أول اللفظ تكبير عمل صلاة سين بل الأمر اللي رمتك مسيء الصلاة اللي وان جدين فكبر أمرين اللي اندف حياة رسولاتي في سنة في هذه الرسول اللي أكس بعد النبي عليه الصلاة والسلام الخلفاء الراشدين أكس العلماء مسلمين قديما وحديثا أكين سينني لفظي براتي نمني سيننجب وتحليلها التسليم وتحليلها واني حلالنا ما قد صلاة قلقسا درانسيها قلوا وقوموا لله قانتين إذا الله أكبر جدنا زين برانجيو haasayni biraa kan jirre san maaltu halaala namaa godhee akka haasawan bakka duraaniitti nama deebise attasliim tasliimni duuba akwaananaa lafdii macruufaa ka sunnatti dhufu assalaamu alaykum kanallee warri hanafiyyaa hin khilaafan. Waan jedhanii salaata wayta fixxee attahiyyaata irraa baatu bi'ayyi naw'in keessaa bahuu dandeetta. Callifteetuma kaatee yoo deemtellee hin danda'ama jedhanii. Bal bakka san yoo ufumarraa haasoyte wayta san attahiyyaata fixxee irraa baatu bakkuma san teettee ufumarraa haasoytee yookaan nama udu'uun irraa bade salaanni sahiyaa bahee keessaa deemuu danda'a jedhanii. Tasliimaa fi salaama heddutti yoo namni kun amma uduun irraa bade amma haasaye baqala salaatuhu suni ahadiifnillee kulliin akkas garsiifti, jamaahiiru ahli ilmi wal fuqahaallee akkas garsiisan. Wanni salaata irraa bahaniin akkisiin taate attasliim lafziilleen assalaamu alaykum iltifaanni sharxii moo sharxii mitu alaykum jedhan gara mirgaa laalanii ammallee talammeessoo gara bitaa laalu lachuu waajiba moo waajibaa miti? Salaama takka callaana salaata keessaa bahuun hin danda'ama ufuma dura laalanii ka gamaa gamana laalli assalaamu alaykum jedhanii salaata irraa bahuun hin danda'ama. Uf gamaa gamana laalanii haga boqoo mul'attu duuba garanallee mil'atanii garanallee mil'achuullee min assunna. Ammaa namni tokko yoo osomaa taa'u assalaamu alaykum jedhe ufuma dura laalaa akkuma taa'utti salaata keessaa yoo bahe falaa ba'asa bihi, salaanni isaa badde wanni jedhamu hin jiru. Tasliima takkaan salaata keessaa bahuun hin danda'amaa min assunna. Amma kathiiru min sunnati nabiyyi alayhi salaatu wassalaam bitaallee assalaamu alaykum jedhanii mirgallee assalaamu alaykum jechuu. Ka duraata assalaamu alaykum jedhan san warahmatullaahi wabarakaatuhu itti dabaluu danda'ama. Ta garana ammoo assalaamu alaykum warahmatullaahi callatti dhiisan ta gara bitaa. Ta gara mirgaa itti dabaluun hin danda'ama assalaamu alaykum warahmatullaahi wabarakaatuh akkas itti dabaluun hin danda'ama ta gara bitaa. Ta gara mirgaa jechuuf ta dura salaamu alawwal. Hadiifni duuba akkuma argitan hadiisun jaliil takbiiraa fi tasliimaa fi sababaa fi sifa salaataatitti hadiisa dhufu hadiisa irra gaarii irraa tokko. Baabu arrajulu yujaddidu alwuduu'a min gayri hadathin. Baabu arrajulu namni tokko ashaksu maasii agalu bakka akkanaa wayta arrajulu argite ashaksu rijaalan wa nisaa'an. Arrajulu namni tokko yujaddidu yoo haarawomse alwuduu'a wuduu'a in haarawomse min gayri hadathin osoo uduun irraan badin udu'a duraanii osoo qabu udu'a haaromsuu dandaya. Masalaa hadiifni irraa dubbachuuf deemu akka gaarii naa laali. Namni tokko yoo udu'ate udu'a marraa lammataa haal itti fedhe duuba maaltu jala jira? Waan itti fedhe masalan namni kun hin udu'ate osoo homaan salaatin udu'a san homaanuun dalagin deebi'ee udu'achuun hin danda'amu hin danda'amu. Makruuha jedhanii sun hin danda'amu bal hin dhooggan. Laakiin hin udu'ate sunnaa salaatee uf duuba deebi'ee udu'a haara'oomsuu hin danda'a. Uf duuba deebi'ee udu'a haara'oomsuu hin danda'ama bilaa karaahatin. Amma udu'a tokkoon salaata maraa salaatuulleen hin danda'ama. Fiqiin hadiifni irraa dubbachuu fedhutu akkasii. قال إمام أبي داود حدثنا محمد بن يحيى بن فارس الدهلي لم يكن زيادة شيخ من شيوخ الجماعة نمد الرعوديس إلا البخارية. أما اللي المعروف من شيخ البخاري كبخاري والقبنسن. إمام المسلم لتشو إنديس إمام المسلم يكسير رافوتو تري. أما إمام البخاري الرعوديس زيادة الوالد إساني فإمام البخاري الرعوديس مكان دو. إمام مسلم أما الرعوديس أفوان بكتول جلد برس. إمام البخاري إمام المسلم نمني كن اللي شيخ إساتي بخاري اللي شيخ مسلم ورّي لما والقبني جنان الرافقات لتشر ينفون. أما إمام البخاري مقايسة والإنباس قروا الراواني قدوا إدوا جدني الرافو قروا محمد بن يحيى بن فارس وان جدني ثقة جبل من أهل العلم مسألة خلق القرآن الرتد الرتد. أما من جانب حدثنا عبد الله بن زيد المقري. عبد الله بن زيد المقري جبل ثقة من أهل العلم. بل إخواننا والد تسندمش ابن لحي حديث إني كيس جرو قدنا أهل العلم ضعيفة قدن. يا عبد الله أفر الرهو ديسي ملي عبد الله أفران الراكنا الراتوك المقري عبد الله بن وعبد الراتوك عبد الله بن مبارك الراتوك. عبادلات أفريو إرى أديسة ملي حديث ابن لحيان كيس جرو ضعيفة قدن كائنا من كان. شيخ ناصر الدين الألباني كيس حديث ابن لحيان كيس جرو بكم أرجتي ضعيفة قدن garuu yoo warri kun irraa odeesse warri abaadalaa kun hadiifni isaa sahiiha akkas beeke. Amma sanada kana keessa jira jechuu miti min jaanibil faa'ida jechuuf isin dammayse malee sanada kana keessa ibnu luhay'an hin jiru. حدثنا عبد الله بن زيد المقري ها سند يجي تحويل. حدثنا مسدد بكيودرا يحيى جرا. حدثنا عيسى بن يونس ثقة بكيودرا ونجرا سياق عبد الله بن زيد قال وان دوب انه مسدد في يحيى بن عيسى. حدثنا عبد الرحمن بن زياد عبد الرحمن بن زياد كما قواتنا وان جدنين عبد الرحمن بن زياد بن علم الافريقي الافريقيون بكما ور حديثا بلتي تونس اتدلت لما تونس جرمتن امني يو الافريقي جرمين افريقيا قراچ كان سياسي قالوا الافريقي تونس اتدلت لما اما تونس جرمتن ضعيف قدن مثلا كائنا من كان وان جرمين الافريقي سيء الحفظ كما قال حافظ ابن حجر في الترقيب تقريبا كيست التسجيل. لكن بعد كان نمتنا بعض الراغدان بعض أهل العلم وبزمانة نجيب يروت رسالة رسالة أو ديني وان جدنين نما برات جرا إساء والاتفاق كيسني نمني كن ضعيفا في ثقة جبل من أهل العلم در أولا نمني كن قاضي تري المغرب وان جدنين من أعدل الناس فقيه عالم جليل جرو سيء الحفظ جرانين كما حديثاتي حديث إني كيس جرو اللي بكمار جنيت ضعيفة قدن علماء اللي قديما حديثا سنذا دبتني بودكنا لكن مرمي الركاسا. على كل حال حديثني كما روايات ضعيف ضعيفة كما روايات دعفي إسلامات بددو دعفي حديثات وحديثة ميكا دعفي إنه حديثني ديما جرى أبي داود اتتبالو جرى قال أبي داود وان جئين وأنا عن الحديث إنه يحيى من أنا عن أموجر وأنا أني لحديث ابن يحيى أتقن حديث محمد ابن يحيى إبراهيم ذيك بجدين عن غطيف الراكعوديس غطيف وان جرانين أخواننا غطيف ضعيف جراني ور مجهول جرانين لا يعرف أصلا إنهم بيك مجرانين أما غطيف أما أبو غطيف سناد حديثة كجارتنا لا بارك الله فيكم. غطيف يوجد في أبو غطيف يوجد الليبلا غطيف أبو غطيف لما نتو الخلافة. قال أبو داود وانجد رحمه الله وأنا أني لحديث ابن يحيى محمد ابن يحيى حديث إساك دراج سندا كذي الله أتقال إسا الرئيس ذي قد يدينا عن غطيف غطيف الرا. وقال محمد ابن أبي غطيف اللي إنجدنين وتنان. وقال محمد بن سيرين سنة دراسا عبد الله محمد سنة دراسا عن أبي غطيف عن هذيلي مجهول سياقه قال كنت عند عبد الله بن عمر عبد الله بن عمر بن تاءات لدابته فلما نودي ويتا أذانا بالظهر صلاة ظهري أذانني جنان توضع ندوش فصلى صلاة فلما نودي بالأسر ويتأسر تل أذانا فتوضع ندوش فقلت له وان جدين دوب إن نجد دوبا كغارت نالان نما جرو كغارت نالان أبو قبيل جاجي فقلت وان جدين له عبد الله فقال عبد الله وان جدين ما نفسي أدوات صلاة وما أدوات قبل تدبته أدوات فقال عبد الله وان جدين كان رسول الله صلى الله عليه وسلم انتهينا يا برحمن إذا هجرات يقول كجر من نمني توضع أدوات على طهر نصو أدوات أبو ديبئ أدوات كتب الله له ربي نساء كتب 10 حسنات حسنات كتب ربي نساء كتب نما أصو أدوات أبو أدوات نما أصو أدوات أبو ديبئ أدوات أدوات سنران ديبئ صلاة حسنات كتب ربي نساء كتب. قال أبو داود وانجل وهذا حديث مسدد كن حديث مسدد كدوبرة يكون وهو أتم. Bakka qaalaa irraa laali sanada yoo addaan baasuu feete. Hadiisni Musaddad eessa jira yoo jette, bakka hadiisa Ibnu Yaxyaa ka duraa jira. Muhammad Ibnu Yaxyaa ka dura. Abii Daawud waan nuun jedhe, an hadiisa Ibnu Yaxyaa irra hifzii qabaa, garuu hadiisa Musaddaddu irra atammaa, irra dheeraalle. Ka inni itqaana irra qabuumi kaantu irra dheeraalle, irra bal'aalle. Walumaa galatti hadiisni gama diraayaatiin fi gama fiqiillee naa irraa dubbanni. Awwala hadiisa isnaaduhu da'iif. Maaltu fide da'fi? Da'fi akhwaananaa waa lama keessa jira. Abdurrahmaan Ibnu Ziyaad Ibnu Anan Al-Afriiqii keessa jira, ulamaa'iin Islaamaa walii galaan sayyi'ul hifzi jedhaniin. Baxsii hadiisa keessa jirru jumlaa isin irratti qara. Booda kanarra dhufee da'fii irraa godhanii nama biraatti itti fakkeessanii. Isaa miti jedhaniin yoo ilmii sahiyaa duubarra fidan. Garuu a'immati ahli sunna, a'immatul hadiis kulliin isaanii, Imaamu Zahabii illee fi Kaashif Alkaashif maaf kitaaba Kaashif jedhamu keessatti akkasuma jedhe. Kulliin a'immatul naqdi waan jedhaniin Muhammad Ibnu Ziyaad Ibnu Anam al-Ifriqiin da'iif. Da'fiin isaalleen siyaa galuu gama sayyi'ul hifzi jedhaniin, hifziin inni hadiisaa qabutu dadhabdu jedhanii. فأخرجه الترمذي في كتاب الطهارة، باب ما جاء في وضوء لكل صلاة، وقال وان جدين دوب هذا إسناده ضعيف. إيه أوديس الرابع جد إمام الترمذي رحمه الله، باب ما جاء. إمام ابن ماجه أوديس حديث في كتاب الطهارة، باب الوضوء على الطهارة، يسو طهارة وضوء قبنتا وضوء ديبي سورة أوديس. وان جدين إيغسي حديث أوديس. وعبد بن حميد اللين حديث أوديس في المسند جميعا من طرق عبد الرحمن بن زيد المقري عن أبي قطيف هذيل بن عمرو، وفي مدار الحديث على عبد الرحمن بن زياد الإفريقي، وهو كما قال البيهقي في السنن الكبرى كثير. وقال عبد الرحمن بن زياد الإفريقي غير قوي، والحديث كما ترى مداره عليه، على عبد الرحمن الإفريقي. قال الحافظ في التقريب ضعيف في الحفظ. كانت ترى دوبة عند أهل العلم حديث وليقلة ضعيف. إذا ضعيفة يدوب وانت وليقل yoo hadiifni sananni tuqamee da'iifa ta'e, gama fiqiitii fi riwaayaatiin homaa akka irraan barbaanne waan irraa dhalatu bakka tanatti naa dammaqe. Yoo hadiisa da'iifaaf duuba deebitee sharhii godha jetti, waan irraa dhalatu warra hadiisa da'iifaa itti dalaguun hin danda'ama jedhe jala akka seentu. Jullu a'immati ahli sunna akka hadiisa da'iifaa itti dalaguun hin danda'amne ti deemanii si agalu akka hadiisa da'iifaatti. قال إمام أبو داود رحمه الله: باب ما ينجس الماء، وان بشان نجاسة قد باب. أصلي أخواننا من الكتاب والسنة الماء طهور، وأنزلنا من السماء ماء طهورا. بشان أصلي نساء طاهرة، بشان طاهرة كائنا من كان قليلا وكثيرا. Addunyaa gubbaa bishaan dhufe marayyuu الماء addunyaa gubbaa jiru martinuu طاهرة، بما فيه ماء البحر والبئر والأبحار، كل نساني بشان طاهرة. بشان طاهر sun قليلا وكثيرا طاهرون. Maaltu bishaan maqaa xaahirummaa irraa fuudhee maqaa najaasaatti geessa duuba? Hunaaka duuba akhwaananaa fiqi akka gaarii maaluumaa ka sunanni kun irra irraa dubbatu irraa takka. Asli maayyuu baabul miyaah waytasiin jedhan asluhu الطهارة، حق طهارة من قواعد المقررة. الأصل ما كان الشيء على ما كان، أصلي البقاء الأصلي. Namni lama yoo wal dhabe, kun siin jedhe bishaan xaahira, kunillee siin jedhe bishaan najaasaa, ka bishaan xaahira jedheen daliila fidin jedhanii, ka bishaan najisa jedheen daliila fidi jedhanii. لأنه أصل الماء الطهور. نجاسان دوبان dhuftee najisa gootu sun من أين تثبت؟ قواعد أصلي أكس، لأنه البقاء الأصلي. أصلي بشان طاهرته في الكتاب والسنة بشان طاهر. رحمه الله مالت بشان باب ما ينجس، مالت نجاسة قل الماء بشان، مالت نجاسة قل. ما ينجس هو الماء، فإلا كيس جراسي هذا، والماء مفعول به. حدثنا محمد بن علاء بن عبد الرحمن ثقة جبل بن كريب جرانين، وعثمان بن أبي شيبة أخو محمد، وحسن بن علي ثقة من الليل وغيرهم. قالوا وان دوب حدثنا أبو أسامة، أبو أسامة وان جرانين أخواننا محمد بن أسامة جرانين ثقة من رجال جماعة، وليد بن كثير سن الليل ثقة من رجال الجماعة. عن محمد بن جعفر بن زبير بن عوام، محمد بن جعفر بن زبير بن عوام ثقة. عن عبد الله بن عبد الله، عن عبد الله بن عبد الله بن عمر، عبد الله بن عبد الله بن عمر بن خطاب، عن أبيه عبد الله بن خطاب الراوديس، عبد الله بن عمر بن خطاب الراوديس. قال وانجد عبد الله وانجد سئل إن قافة سئلا صندوق فعل مجهولا سنركز، لأنه السائل صحابي زيادة أصل من جهالة الصحابي لا تضر الحديث، حديث الركز، لأنه كله معدول كائنا من كان عاديا. عبد الله بن عمر بن الخطاب قال سئل رسول الله رسول ربي قافة، سئل رسول الله جدين دوبا نائب الفائل بكسون، سئل فعل مجهولة وصو سألام بكسن رسول الله يتنزل، لأنه فائل مقافة سن. أما يو فائل مرمى مفعولا بكدابت. سئل وان جتون رسول الله رسول ربي تقافة صلى الله عليه وسلم عن الماء بشان الراقافة، وما ينوب من الدواب، وما ينوب وان سيل بشان من الدواب وان لفر ديمرة، ينوب وان جدني وان بشان سيل هوري أفانين تقو كميلان كيس سيل شمبرا في وان بادية بشان سياغلو من الدواب والسبع bineensa alaatii fi bishaan gaafatan kun bishaan dirree ka caffaa ka alaati ka horiillee miilaan seenee keessaa dhugu ka bineensi alaa simbirti wanni marti seentu bishaan sun akkam. Faqaala sallallahu alayhi wasallam rasuulli waan jedheen idaa kaana almaa'u qullatayni, yoo bishaan qullatayni lama ta'e qullatayni fasarra lam yaxmil ilkhabsa xuriin baatuuf irraa dhoogga. Bishaan aslima yoo qullatayni gahe akka gaarii sunana kana keessa wayta jirtan. Amma bishaan waan arguuf deemnu hadiisa kana hadiiseetu jala seensi. In kaana almaa'u qullatayni, yoo bishaan qullaa lama gahe qullatayniin tun duuba maali? Alqullatayni khiitti walkhilaafan akhwaananaa qadiiman wa hadiisan. Hadiisan gama tokkoon mu'dala jedhanii li'annahu gama qullatayni kanaan majhuula ulamaa'iin islaamaa itti walkhilaafan. Warri shaafi'iyyaa waan jedhaniin min rotlin بغدادي حاشمي من حاجة الله إمام النووي مسألة كغاري فقيسين إذا دوبة الراتك ولي قلان دوبة قلتين وان جرانين بشان إلا جتو نصري وان نمن وزنك والفودو دندين بشان قيو جرانين جاركينا لتر دي جمفود كنمني تقو الفودو دندين لم يحمل الخبث ترين باتو بشان سمو في الراتك الخبث بفتح الخاء والباء والثاء خبث ترين باتوا في الرادوك. قال أبو داود وان جدين هذا لفظ لابن علاء تدرجه، وقال لفظ الجانسي باس ولكن ويتدرات في سيكوت إلى لك. حدثنا محمد بن علاء وعثمان مقدمات رات سيد سيوشي كله ولكن أبدوب ديبيا كنا الدام باس. أما محمد بن علاء عثمان بن أبي شيبة ولكن كبه حديثه من لفظ الدام باس دين، وهذا لفظ جتشكني ابن علاء توكل جد أبو كريب. قال عثمان وانجد والحسن بن علي بكر أبوسن عن محمد بن عباد بن جعفر، محمد بن عباد بن جعفر جتبي محمد ابن جعفر جتبي كلاهما ثقة. ابن عوام ابن زبير بن عوام لتو. قال أبو داود وانجد هو الثواب وحديث كانت ثواب بكا ريبوسن كانت الثواب حديثا من مقار شيخ قليتي سيادلو حديث دوبا كوانا ناقما روايات دركم كما روايات حديث صحيح حديث كما روايات إمام النسائي تدرس في كتاب الطهارة باب توقيت الوقت هذا قدني في وني تقدو. Lammaffaa Haakimtu odeesse fil Mustadrak, Abu Abdullaahi al-Haakim Mustadrakatti odeesse. Hadiis. وصححه وصحيح جدين اللي وفقه الذهبي والدار قطني، دار قطني اللي حديث صحيح جدين. وما ناب صندوق وما يريد عليه مرة بعد مرة سيقل وما ناب وان اتكف جدته بشان سنة سيني. حديث كما روايات صحيحة كما أرجتن. بيتين القلتين قدر إسيت والخلافا والرجال وان جرانين حديث كن صحيح garuu gara amalaatiin ittiin dalayne ulamaa'iin dhiisan jedhanii sababaan dhiisaa fiddelleen qadriitti wal khilaafan adda addaan si haa galu warra gaariitu bishaan kun hagam gaya liitira 80 gayuu qaba. Raqli wanniin kunoo qullatayniin kun maali? Qullatayni waan namni wayta takka namni dhiiraa ka humna qabu ol fuudhuu dandayu gayuu qaba. Bishaan hagas gayuu najisan fuudhuu ofirraa dhoogga. In najaasaa ofirraa dhoogga jechuu si haa galu. Habiibni duuba akhwaanana eega silaafuu bishaan yoo guddate najaasaa ofirraa dhoogge. Bishaan harootii fi ka'eelaatii fi horiin keessa seenee itti fincaanee dhugee keessaa bahu. Simbirti wanni adda addaa bineensi ala keessa deemu kulliin itti seenu. Bishaan najaasaan bishaanii waan jedhanii yoo qullatayni gadi ta'e. Bishaan guddaan kun yoo namni seenee itti fincaane, yoo horiin seenee dhugee keessatti fincaane guddinnaan horiin loon keessattu bishaan dhuganii wayta irraa bahan haroo fi laga yoo taate achumatti fincaane keessumatti. Idan bishaan sun fincaan saniin hin jijjiiramu moo hin jijjiiramu? Habiibni aammii duuba walii galaan aammii si haa galuu lam yaxmil ilkhabata xuriin baatu. Ijmaa'aan duuba taqsiisa godhan hadiisa kana. Habiibni baaba kana irratti dhufe lam yaxmil ilkhabata fi sunan ibnu maajaa wa gayrihi waan dhufe إذا لم يتغير لونه وطعمه وريحه بجنازة تحدث حديث ضعيف. وصو حديث صحيح عامي حديث كنا خاصي تنقل أنزلا. أما وانس ضعيفة عامي رتبي سني بشان ما ينجي جيرمو. إنه وسخاو يوها قصد يكون ما ينبات جتشو أبدا. لا. إجماع أهل العلم توانت من الأصول. الإجماع أهل العلم يخص الحديث. حديث عامي وابد في آية اللي إجماع أهل العلم خاصي قل. عامي له. متفقا سياقل عند أئمة السنة. نمني تقول كذلك خلافة تنجر ورا ظاهرية ملئ. حديث كندوة وان عامي ساكن الرا خاصي قولون. إذا تتغير إن لم تتغير جنان دوب. يو بشان ججيرة موبات. ججيرة من اللي صديم. مثلا بشان هروك إيلا كلاقات هورين سيني نم حسين. بشان ججيرة مي. ججيرة مي ججيرة مي أما هبورا مي ججيرة مي أكا فنكال لوني أكا سجاي. أما إجان ججيرة مي ما أم بشان مرة بي أكا برات ججيرة مي. أما بشان سني طعمين ججيرة مي ويتفانين كمان ججيرة مي. وان جنون نجس. عامي حديث كنا جلا وني بابنو سنين بابنا بيس كن عامي سني خاصي سياغلو. مثلا دو مسألة أصولات أكا غاري تلالا. من أنفع الباب العلوم سياغلو لأنه يوتن غرقة أكتنم نديزة فرتنجلو إيغاسي سياغلو إبن قمافا نمتبي. يو نمني مسألة كرا كان الرندوفين أصولا برتاجر من طلب العلم إبن قمافا نمتبي. تناجت دوم حديث عامي إساسا من خاصي قول. خلافة والخلافة دوم قلتين وري حديث سنجت معدل جريدي سنجر. لكن حديث معملة اتدلقنا أهل العلم. اتي سياغلو بشانس وان نمنهم نقب ويتتقوا الفود تهوقب. نجاسه في نجاسه نبو نساسني. بشاوان اتداب ابن دوم السديسا اتداب ابن حديث ضعيفة لكن حصل إجماع أهل العلم قديما وحديثا. حديث نكسي قرسي بارك الله فيك. رجال سنة كيس جلال لنا كسي حديث كان كتاب. قال حدثنا موسى بن إسماعيل التبوذكي إنهم قافة ثقة من أهل العلم. حدثنا حماد بن سلمة دران زنجد موسى بن إسماعيل التبوذكي حمادي وليد بن سلمة. قال حاج جيري هذا. حدثنا أبو كامل الجحدري معروف كثيرا إمام مسلم الرابوت. أبو كامل الجحدري قدنا لسير رافودا ثقة من رجال الجماعة. حدثنا يزيد يعني ابن زريع. Yaziid ibnu Zuree, akka gaariitti ilaali. Yaziid ibnu Zuree al-Ansaari, الحافظ ثابت، ثقة من رجال الجماعة. يزيد بن زريع الأنصاري بيكم. عن محمد بن إسحاق، محمد بن إسحاق بن يسار صاحب المغازي، ثقة مدلس. صاحب المغازي waan jedhaniin أثبت الناس في المغازي، ضعيف في الحديث. عن محمد بن جعفر بن زبير بن عوام كريم بانيتا قال أما لا ويتدرا سند ولدتي. حدثنا أبو كامل، أما حديث حاجة سند ويتجدي لك أبو كامل في حديث موسى بن إسماعيل كدرا الدانسي فويوفت. قال waan jedhe duuba الإمام أبو داود رحمه الله: قال أبو كامل ابن زبير، بكريف صلى الله محمد جنيسا إني ابن زبير جرين. عن عبيد الله بن عبد الله لتشوسقم عن ابن عمر. yoo محمد irraa odeeffamee fi yoo عبيد الله irraa odeeffamee fi asumaafuu itti sinaa gammaysu. عبد الله بن عمر في عبيد الله بن عبد الله بن عمر كلاهما ثقة، جبل من أهل العلم، عبد الله في عبيد الله. لكن عبيد الله قاف ضعيفته كابن مسعود سياق لسم بكبرات نضف. أخواننا أسمعتنا في مقامكم أتما حديث كناتي كما كباتا يوتا ننفع من حديث متنك وان في دوب انجيو وان أمتك ربين تيسين اللين حدثناتا. أمة محمد وان دينا إساني ربين تيسين حدثنا تنا ربين دينا أمتك ناتيس. إخواننا أقوم أرجن بإذن الله تبارك وتعالى. قال أبو كامل وان جلدوا بن زبير عن عبيد الله بن عبد الله، عبيد الله بالتصغير، عن عبيد الله بن عمر عن أبي أقرأ فمي عبد الله بن عمر أن رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي وان جلد، سئل إن قافة عن الماء بشان ذا قافة يكون في الفلاة. فإذا نما روايان تنقض بشانكم في الفلاة سياقلوا فلاة جتشون لفدره لفدنقرا كنم من قبل لفدره دره bishaan lafa akkasii jiru siyaa galu. Bineensi marti keessa deema, karkarroon seena, leenciin seena, arbi wanni danqaraa jiru mara seena, horiin loon illee yoo irra dhufanii dhuganii miilaan keessa ba'anii keessatti fincaanan. Bishaan san gaafatan. فذكر معناه، حديث دراهم: الماء طهور لا ينجسه شيء سني، الماء طهور سني. إذا حديث دوبا عامي حديث دوبا كان سنين خاصي قد حديث دوبا رجال يكمر بتنت كل نوثقة. إنه أديس دوبا كما رواياتي إمام الترمذي أديس في كتاب الطهارة، باب ما جاء عن الماء إن الماء لا ينجس. حديث كان قال أبو عيسى وان جدين دوب فقي بلا كتري، وهو قول الشافعي وأحمد وإسحاق، إسحاق بن راويه صاحب أحمد بن حنبل، إمام الشافعي أحمد. قالوا وانجلا: إن كان الماء قلتين لم ينجس شيء والنتك ما لم يتغير لدبك إجماع ذاته ريحه وطعمه، تندوب إجماع أهل العلم. وقالوا وانجلا يكون له من 50 قرب، 50 قرب وكليشن تمد يوقف. انتهى. ابن ماجه وديس في كتاب الطهارة، باب مقادير الماء الذي لا ينجس حديث. وإمام الدارمي وديس في كتاب الطهارة، باب قر ينجس حديث. إمام أحمد مسندت وديس جميعا من طرق محمد بن إسحاق وديسا مرتي ثانيتو طريق محمد بن إسحاق وديسا. أقيدوا أما سيقل فقه نبي في معنى الليني جناد ابن الزيماجر على الله رواية تكافي. قال إمام أبي داود: حدثنا محمد بن إسماعيل أبو سلمة التبوذكي كمدرات، حدثنا حماد، أخبرنا عاصم بن منذر، عاصم بن منذر. أخواننا عاصم بن منذر وان جدنين ابن زبير ابن العوام كمدراسا تؤذي رئيساتي سياقلو. منذر ابن زبير ابن عوام تبايسات ثقة كن اللي الزبير سياقلو المان ساتي في ونسيرا إسال إن شاء الله سيرة الخلفاء الراشدين تسلسلة إن شاء الله إيقلوا دين بعد رمضان، السلسلة الذهبية إن شاء الله سنرت إن شاء الله والرسيرة إساني قرأوا دين نراتكم بإذن الله أسمرت بإذن الله تبارك وتعالى. عن عبيد الله بن عبد الله بن عمر قال حدثني أبي، عبيد الله بن عبد الله بن عمر تجي عبد أبان أبو عبد الله بن عمر قال حدثني أبي أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا كان الماء يوبشان غير، إذا كان الماء قلتين يوم بشان قلا لما جاي قلا ما فسر بربانيتر فإنه لا ينجس أسلمت بشان سن نجساني لا ينجس آمي تندوب خاصي سنت ديبتا بكما مرة دقتين كتاب سننا تقط يوفهم اغسي سدوان قابتو سياغلو علمي نبي ذا اخواننا فامي في لالشكم اما اللي علمي زمن غيرنا مرة بقى تراتو تفسيرا ويتمتك برزني في تنيني طول حياتي في جرو زمن غيرا سقافت فإنه لا ينجس. قال أبي داود وانجد دوب حماد بن زيد وفقه عن عاصم عاصمين إن اللين كنا ميسي هذا. قال إمام أبي داود باب ما جاء في بئر البضاعة. بئر البضاعة حديث اتقف كيس اتباب أخواننا در بئر البضاعة بئر إيلا ور مدينة بشان ذات قوتر سلول وقا كيس جرى توقع كرا بشان ياو كيس جرى أكرا حديث هدو إلا اتقف أحكام هدو إلا كنا كغاري تلالو إيلا كان معنى هدو مفهوم خاطئة كنا من درانا كان سنتلي أمنو فقجل شو برباچي سلے جرا كغاري تلالا. قال وان جنين الإمام رحمه الله حدثنا محمد بن علاء أبو خويل وحسن بن علي ومحمد بن سليمان الأنبار. حسن بن علي محمد بن سليمان الأنبار. حديث حسن بن علي لالة بن رشد جرانيني الواسطي أبي داود كلا الرابوت. حسن بن علي ابن رشد جرانيني أبو داود كلا الرابوت ورا جهنرا رجالك قالين على علي والحسن بن علي ومحمد بن سليمان الأنبار. محمد بن سليمان الأنبار ابن أبي داود جرانيني أبي داود كلا الرابون أبو معاوية بكما إن اللين أبي داود كلا الراوديس. نعم أبي داود كلا الراوديس. قال حدثنا أسامة غرب رباني تنسان الوليد بن كثير أبو أسامة غرب رباني تنسان الوليد بن كثير سنادرا كيسي محمد بن كعب وان جرانين محمد بن كعب القردي من بني قريدة. بني قريدة سيادة اليهودا مقالا مدينة قبس والرقاف بني قريدة في قناف الراتب سيادة إن بلين سواباسنين قاف بني قريدة في التمرتس وجولين ديكو قاف سنزرائر رسول لقديس الراتب لالنين قديس نكان إن بلين سرين الراباسنين لالنين النديسنين جرقافسا قال سيادة ور بني قريدة كرسول مريزاني تو سعد بن معاذ اتمرتي قدي في كنزل أشرا حفيسي هذا رضي الله تعالى عنه صحابي جليل قابل أشرا عن عبيد الله بن عبد الله بن رافع ابن خديجة. عبيد الله بن عبد الله بن رافع ثقة. عبيد الله بن عبد الله بن رافع ابن خديجة سياغلي في النسائي الراوديس ابن رافع. رافع بن خديجة معروفة حديثة ذراعة بيت مسن صحابي جليل. عن أبي سعيد الخدري ممن تعرفونه مالك بن سنان الخدري معروف من المكثرين والرهديس الدو دي سراتوكو أنصار بل قاف بدري قاف أحد ورا دقا وجول دقا وجرانيك وقدني ذاتوك إنه قيل وان جرانين إنه قايدا في أمر دمير كان وان جرانين دو دمير الشأن إنه قيل لرسول الله صلى الله عليه وسلم رسول ربي تيوان جرانين أنت تتودى وتندو يا رسول الله من بئر البضاعة بئر بضاعة إلى جنب الرهب وهي بئر إلى يطرح فيها اتدرب الحية هيدي اللي اتدرب ويا هيدي دبتين فرادوي ولحم الكلاب فونسر اللي اتدربني والنتنة تري مر اتدربني والنمل نمر به مر. فقال رسول الله صلى الله عليه وسلم وانجده الماء طهور لا ينجسه شيء بربشان طاهرة ولنجاسة وأنجره. حديث ابن عمي حديث ما تركان فون من جانب الرواية كما رواياتنا كم كون حديث درا رواية ابن ماجه في أولي وديس أحمد بن مسند وديس حديث صحيح سنن درا جلس جرجتو كما روايات ذاتر كما حديث دوبس أخرجه الترمذي في كتاب الطهارة باب ما جاء أن الماء لا ينجسه شيء أكيد ديس. وقال هذا حديث حسن. والنسائي في كتاب الماء باب الذكر بئر البضاعة ديس. أحمد بالمسند التوديس دار القطني في السنن التوديس منها الخدري بن سنان. بئر البضاعة جتون أخواننا بئر في مكان مخفد في طريق السيل وكان يلقى فيها الحية. Laga keessa jira sulula gara bishaan deemu. Yulqaa tana duuba fi'iliin majhuulaa eenyuuti darbaa ture. Bakka tana wanni irraa dubbadhuuf akwaanana akka namni tokkon seeneefi min jiilil awwal. Khayrul quruunii eega dhugan bishaan dhuganitti namni hin darbu. Bal munaafiqni warri madiinaalleen ittiin darbu nama biraa dhiisi. Laakiin eenyutu itti darba yoo jette galaana fuudhee waan kana achitti gadi naqa. Osoo namni lafaa ka'ee itti darbuu hin taane galaana yaa'utu bishaan kana fuudhee achitti laga kanatti gadi naqaa si haa galu. Duuba lagni bishaan wayita itti gad naqame eela bi'irul budaa'aa kana hin najiseessinee si haa galu. Maaliif jennaan lam yatagayyar xa'amuhu wa lawnuhu. Idan duuba bishaan yoo namni itti fincaane. Hadiifni nuu dhufa bishaan taa'utti fincaanuu dhoogga qaxan haraam. Sanii fi bishaan najisaan duuba addaan jirti. Dhooggaan shay'un najaasaallee waan addaati. Idan amma hadii bishaan kana waan jedheen rasuulli almaa'u xuhuurun laa yunajjisuhu bitashdiidil jiim. Laa yunajjisuhu in najiseessu jettaan duuba jedha afaan Oromootti illee wayita deebi. In najiseessu jettaan bakka sana. Laa yunajjisuhu in najiseessu. Shay'un nakiraa fi siyaaqil nafii siyaaqal. Shay'un wannummaan tokko najiseessu. Ijmaa'a bira baanee tarre saniin duuba illaa maa tagayyara lawnuhu wa riixuhu wa xaamuhu jaluma seensifte. Wanni biraa hadiisa wanni godhu hin jiru. Hadiifni gama riwaayaatiin akkana. Bi'irul buxaa'aan duuba hagam gayaa qadriin isaa hagam gaya. Bishaan reefu waan jennee yoo bishaan qullatee inni gaye hin najisu. Bishaan bi'irul buxaa'aa keessa jiru hagam gaya. Abii Daawud duuba bishaan kana dhaqe. Laga kana. Abii Daawud eela kana barbaadee dhaqe. Qaala Abii Daawud waan jedhe qaala ba'duhum Abdirrahmaan ibnu Raafi'i jedhanii bakka Abdullah ibnu Raafi'i san durattuu siin jedhe Abii Daawud. Guddinaan matni irratti kaayee deemaa rijaala hagas mara irran kaayotu. Laakiin bakka garii wayta maqaan tashbiihni dhufe addaan baase. Bakka duratti Abdullaahi ibnu Raafi'i jedhan san warri ibnu Raafi'i jedhaniini maqamatti wal khilaafanii huwa. Bakka duraa san. Hadiisa duuba Abi Daawud dhaqee bishaan kana eela kana taqdiira godhamee akka gaariitti ilaali. Hadiisa akka malee gaariitti ol deemaa jira. قال أبي داود قال وان جدين دوب حدثنا أحمد بن أبي شعيب. أحمد بن أبي شعيب أصل ما يو أحمد بن شعيب قاف جدني فيه. أحمد بن أبي شعيب قاف جدنا الدنجل. أحمد بن شعيب يوسن جدنا الإمام النسائي حافظ جليل. أحمد بن أبي شعيب قاف سنجدنا مو ثقة من رجال الجماعة. عبد العزيز بن يحيى الحرانيان بالتسنية الحرانيان لمالي أحمد حراني نمو مقالا بيكتو شيخ الإسلام ابن تيمية اللي نتنلت دمشق برا شام حراني ابن تيمية وانجرانين أحمد ابن عبد السلام الحراني حراني مقالاتنا سيادالو نوابر مقالا إمام النووي نتنلت ريف دمشق يغانيني سيادالو ريف دمشق دمشق ما تقلدوا دمشق اتعانوا مقالا حج الحرانياني قال وانجدن دوب حدثنا محمد بن سلمة محمد بن سلمة محمد بن سلمة دوب اخواننا وانجدنين وركل لمن سيقالوا لتشوسقة محمد بن سلمة وانجدنين الماوردي أبو المصري أبو حارث المصري ثقة من رجال الجماعة. نعم. عن محمد بن إسحاق صاحب المغازي بن يسار عن سليط بن أيوب سليط بن أيوب أخواننا سليط بن أيوب وانجدنين المصري بخاري في أبي داود بن سعيد الله الراديس. سليط بن أيوب ثقة أبي داود في نسائي الله الراديس. سليط ابن أيوب عن عبيد الله بن عبد الرحمن بن رافي أما عبد الرحمن بن عبد الله بن رافي وجدت اللسان الأنصاري أنصاري سياق الأسر عن أبي سعيد الخدري راودي فمي قال وانجد سمعت عند رسول الله صلى الله عليه وسلم رسول ربي دقي وهو يقول والحال هو يقول ويتم جرو دقي واوي سواء الحال ويتين دقي ويتم دبتتنا يقول له كجرني رسولا. إنه يستقى سي أباسني سي ورابني سي في دلك سي أيها النبي من بئر البطاعة بل قلان لك بئر البطاعة جنب الرابشان سي في دني وهي أهل سر بئر يلقى فيها اللحوم الكلاب والمحايد لحوم الكلاب في والمحايد ويا خيدي دبرتين في الراتون كتير اللي يتدربن وعذر وأنما عذري كيست وأنما الرابا ينجد حاجة الرابا. فقال رسول الله صلى الله عليه وسلم وأنجدين طهور بشان طاهرة لا ينجسه شيء ونتبقى نجاسة قد انجل عم يديبنا كسيتي خاصي كما ريبو جلسين. قال أبو داود وأنجدين دوب سمعت قتيبة بن سعيد دقي شيخ ساتي أبو دجاء الباغلاني شيخ الجماعة جدنيني ثقة ثقة كل الرابودا مرتي ثانيت ابن ماجه ملك تنابو شيخ الجماعة يعني. قال سألت أبي داود قتيبة شيخ أبي داود قال وانجل أبي داود سمعت قتيبة بن سعيد قال سألت إن قافت قيم بئر البضاعة قيم بئر البضاعة نما بئر البضاعات ايغو ادو كيس جرا اورو كيس جابت ايغو إذا قافت من عمقها هدم تك قفقا تأيلي كن جريني قافت أما لالت وابي داود وانفت قلتيني سبرسيسو بدا بشانا قم قيون جدن قم حديثاتي سبرسيسو بدا كقاري تلال بئر البضاعة قافت لأك عمقها قفقين نسارة. قال وانجد أكثر ما يكون بشان قدنا نين إني قيو فيها الماء بشان كيس يجر إلى العانة هذا أورا بني آدم قيو عانا وانجراني بفينس بني آدم نما كما قدانو نمرت وهم عانا جراني إلى العانة قيو. قلت وانجدين إذا نقص يو إرقته قال دون العورة أورا بني آدمي قدي ادو قديدا كانت تقابتا أورا تندوبا حديث أورا تندوبا ديبي أورا ليس يوجد قدين أورا يوجد حبيبني بشان جلب ما قلت رأيك يو أورا أمو جسمي بني آدم أورا بني آدم اتكفدن تات فرجي اتكفدن تات بشان ويتبوت أتشد يا ويتكان أمو أتشد دي أما وان بين دوبة ورحمة الله على أبي داود وشيخه قتيبة بن سعيد وغيره من أئمة أهل العلم بكتنا فايدان قدان إذا أرجن حبيبني قلتين سني بشان بئر البداعة كوائت دربني النجاسة من سنة قبك إني فإذا نقص قال دون الأورة ديري أبي داود هذا الشيخ إسارة لدي جناء في ديميتك. قال وانجل أبي داود وقدرته أنا على موقياس قد بئر البداعة بردائي أنصولا إسامي كيري فولي كهدات الركاي ومددته عليها فولي لما ديرسيكاي ثم ذرعته إيغسي دردما الركاي دردما إذا أرضها بل النساء 60 أذرع سلاتان باديسني لكويسسن 6 أذرع إن جتوني قبل لأنه يذكر مع المؤنث ويؤنث مع المذكر 7 ليال و8 أيام سلاتان باديس قال داري أموك المتلو. فإذا أرضها بل إن اللي 6 أذرع تنتم جهدين. وسألت إن جافت دوب الذي فتح لي باب البستان بل أورو اللي كيس يجرون امتكنا فأدخلني إليه نسينسي زقافت هل غير بناؤها إجارمني لك نمهم جديرمني قل نساء قايدا نساء أما كانت عليه في زمن المصطفى أكا قاف زمن رسول الله جديرمي موكل واتجير قال وانا انجد لا هنجديرمني أكما دراني تجير ورأيت نرجدوب فيها إيلا سنكيست ماء متغير اللون بشام بافتساد قوج جيرم تري إذا ما بيبنكني بكتنا لالك ما لم يتغير لونه أو لون أو ريحه أو طعمه إجماعا في النبي والإندمني لأنه وانجدين بشام بافتساد قوج جيرم أرجي بشام بئر البطاعة لنا كني طاهرة يوم بربانيتا لون اللين جيرم حديث كنا ولد تندمني أسوأ كما في كنسة إن كما رواية من حديث حلال حبيبني كما روايات الإمام أحمد دباس في المسند حديث سديتمي سديت مسند الرلال تويتسيه من لمبر إمام أحمد. Yoo argachuu baatte Fathurrahmaan. Ka abbaan Hasanul Bannaa Abdurrahmaanil Bannaan baabatti deebise yoo argatte akkasumatti ilaalta. Ammaa yoo musnada akkuma isaatitti jiru argite raawwii hadiisa kana hadiisa odeesse kana musnada isaarra laalta, musnadu Abii Sa'iid irra laalta. Mujallaa sadaffaatii si haa galuu 86. والبيهقي في سنن الكبرى مجلى لمفا دبا في 57. والدارقطني في سنن ركنا قبو مجلى لما أكما طهارات لال. وقال المنذري في مختصر السنن حكى عن الإمام أحمد بن حنبل قال حديث بئر بضاعة صحيح، حديث بئر بضاعة صحيح. دوب بشان متغير اللون ترجع التم حيلك ندوب دراوني تدربني في ونوني تقولن سن جاف زمن رسولا جديرم أما جديرم يجوا في الدين ورجالنا كثيرا جاف سن بشان جديرم أما جديرم مالت جديرم اتفيد سلاي وكيون جديرمني سببان جديرم بشان اتفيد هو مالي. على كل حال جتكنا في اجتماع والانتبه حبيب اللونيس والانتبه بإذن الله تبارك وتعالى. حبيبني يو إني جديرم بنجاسة تحدث فيه سيادله حديث بئر بداعة درانا مويت دربوترني سلانا ميت دربني قلانم قايدانا كما دراني تجرا فكيف الأمر بشان الليم بك دراني ترى قدنبوني أكسمت تجرا ججيرمني بفتن ما نجس قدود أبدي حديث كان أول خلافني أكا غارتنا لالي دوبا ولي قلان حديث وان جنون دوب ججيرمني إني تين ججيرمي سلوني تين ججيرمي bishaan galaana biyyeetu jijjiire jedhanii biyyee galaanaatu jijjiire najaasaan sun hin jijjiiramne jedhanii achitti walitti fidan biidhnillaahi tabaaraka wa ta'aalaa hadiisa saniin mataa walitti qabunne. Baabu almaa'a laa yujnab almaa'a laa yujnab baabu almaa'a laa yunjabu akkasa rakaa jedhanaa kaa'e baabu almaa'a bifatil hamza waan jettuun duuba baabu almaa'u bishaan لا يجنب بشان جنابان التنبوت بشان جنابان قو يونمني جنابان قبو اتلقة اللي بشان جنابان قو. قال إمام أبي داود حدثنا مسدد بن مسربل بن مسرحد ثقة من رجال الجماعة وانجل من بعض علمائه مسدد كاسمه سديد يتونسي أقلوا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا مسدد كاسمه يعني. حدثنا أبو الأحوص والخلافا والرجالين وانجلانين ضعيفة والرجالين قروا من رجال الجماعة. حدثنا سماك عن إكرمة عن ابن عباس سماك بن حرب شيخ إلا روايته عن إكرمة مضطربة. أما رواية نساء إكرمة لما كانت قاري التلالة زي سماك بن حرب عن إكرمة إكرمة سيقال مولى من عبد الله بن عباس ثقة جبل أبو عبد الله عن ابن عباس قال اغتسل بعض أزواج النبي اغتسل عندك اغتسلت إن جنين في إلي تانيسا قوني سيقالوا اغتسل بعض سند سيقالوا فائلة اغتسل بعض أزواج النبي دوتي رسول الله قريت بكت صلى الله عليه وعلى آله وسلم في جفنة دستي كيست لكته فجاء النبي صلى الله عليه وسلم رسول ربي تلوه ليتوضأ منها بشان سنتو أو يغتسل عما لكته فقالت له وانجت يا رسول الله إني كنت جنبا أمر بشان لتلكته أم بسسن جناب الرادكته فقال رسول الله صلى الله عليه وسلم إن الماء لا ينجس إن الماء كلمة لأنه اسم إن اللين تنسب الاسم وترفع الخبر إن الماء بشان لا يجنب بشان جنابان كبوبر جنابان سكة ومالي بشان جنابان كبوبر الرسول عليه الصلاة والسلام. حديث ميدورة كما رواياتي ارتكي سجرتوان جنين دور حديث أخواننا أخرجه إمام الترمذي في كتاب الطهارة باب ما جاء في رخصة. وقال أبو عيسى هذا حديث حسن وابن ماجه في كتاب الطهارة باب رخصة بفضل الوضوء المرأة في المستدرك. وقال هذا حديث صحيح في الطهارة ولم يخرج شيء ندس، بخاري مسلم. ولا يحفظ له إلا نسابيكم تلنجر. ووفقه الذهبي، إمام الذهبي لين كنا حديث دوب روايان كرما مضطربان دي جرمين دوب أصلي قواعد مقررة. رواية كرما أركاء رواية السماك عن إكرما مضطرب. أما جرمي يوجد دوب بكرابرات ندين صحيح بك. أما بك إكرما سماك سن نما براك إكرما الرابود الجنة حديثني ولي قلم بجمع طرقه ومان قوتو روايان إكرما عن سماك سني قام روايان إكرما عن سماك مضطردة جرى متابعة كم كلما متابعة كباسي هذا حديثني دوبا وانا بابا برال نودفا akka hammaa dubartiitiin hin dhiqachuun hin danda'amne dubartii yoo ittiin dhiqatte bishaan isiin hambifte san habiibni waan si garsiisu akka aslimatti bishaan janaabaa hin qabne ammallee maa'ul musta'mal akki inni najisan tahin. Warri shaafi'iyyaa waan itti walii galan almaa'ul musta'mal bishaan namni nafa ittiin dhiqatee hambise akka inni bishaan sun xaahirun fi nafsihi laa yatahu gayrahu, bishaan waan itti qoodan axaahiru laa yutahhar, bishaan xaahirul mutahhiritti qoodan waan jedhaniin maa'ul musta'malii fi maa'ul mushammasii fi akkasitti qoodan. Mushammas waan jedhaniin bishaan adutti ho'isanii, warri shaafiyyaa waan jedhaniin makruuhaa bal itti udu'achuun hin danda'amu. Maaltu dhoogga jennaan hadiisa da'iifaa fidan ka daarul qutni illeen odeesse fi yaa Humeyraa laa taf'alii fa innahu yuurisu lbalata, yaa Humeyraa yaa intala diimtuu tana Aishaan jedhe jedhanii laa taf'alii bishaan adutti ho'ifatinii fa innahu yuurisu lbalata, barasa nama dhaalchisa waan jedhaniin hadiisni sun da'iifan jiddan. Maa'ul mushammas duuban dhooggamuu fi baabii itti nuu dhufu. Amma maa'ul junub namni janaabaa qabu bishaan ittiin dhiqate bakka lamatti baasa: bishaan harka namaarraa jismii namaarraa jigee fi bishaan inni harkaan irraa hammaaratee bakka sanitti hafe hammaa fi bishaan isarraa jige. Bishaan jismii namaarraa jige hoo aslimatti namni janaabarraa dhiqatu najisaayyuu laa idan bishaan laa yenjisu maa didame duuba hammaa dubartii nuu dhufa hadiisa achirratti. Ma hadiifni waan si garsiisu akka bishaan xaahirummarraa hin baafne, wanni biraa najaasaa yoo itti dhufte ammaa bishaan namni janaabaa qabu ittiin dhiqatu rijaalan wa nisaa'an akkinni wanni najisan taane. Ammaa dubartii janaabaa qabdu hambaa isiitiin nafa dhiqatuun hin danda'amu hin danda'amu ka janaabarraa dhiqatte ammaa heedirraa dhiqatte hadiifni nuu dhufa duumarratti insha Allah hadiisuma kanarratti baabuma kanarratti. باب البول في الماء الراكد. قال إمام أبي داود باب البول. أخواني بارك الله فيكم، أشرت دامنا بإذن الله تبارك وتعالى برغنا أشرت ديبنا بإذن الله حديثا جهتني سجل باب البول في الماء الراكد. وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. Darsii waraabbii Shee Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadha.